وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ قَالُوا مَنْ كَفَرَ فَأُمَتِّعُهُ قَلِيلًا ثُمَّ أَصْرَفَهُ إِلَىٰ عَذَابِ النَّارِ وَبِئْسَ الْمَصِيرُ ددرے مایا تنوان دے دعائے ابراہیمی بالامور الثلاثہ د پار دا اہل حرم اہل بیت دی ہمارا تیرے ٹول حرم والا آئی دا پار ددری سزون دعا گائن ذکر کئی نہ داول ذکر کی بڑی صفات تو کی اصل ترغیب دے دے تشے خلق و راشے مکی لراشے کنا مکی تا ولی راشے دامو یرے گئے شدل دوا بادی نئی ندل تو خار دے بلد خار دامو یرے گئے شبری کی با امن نئی ندے کی امن دے دامو یرے گئے شدہ خوی خوش کالا قرا خوراک با بکی نئی خوراک و مشتا اللہ تمائل دی ہوئی ورد و قاہل تیار زہر دین شرط زہر ہوئی ادے تعف الواقعات للواقعات بھائی دو کے ابراہیم علیہ السلام کا بم جوڑا کرے رہا یاد تک بنی جرہم اور اد تک اسماعیل اداریں گی زوئے دے ہوں زوئے او حاجر آباد کڑی وہ لیکن شار زیر سو بکیلاشتا دینا کا جم والا بکار رہا ناوکل شویل ابراہیم علیہ السلام اے ربا اگر دے تدا زے بلدن خار دعائیں اگر دائے دا بلدیت دبارا بلدوی اصل کی زیر تبلد تلبد تلبد وی جمعتا لبدا نبلد و لبدوارو کیا ماند جمع پرتئی چتی کی خلق را جمعی مانس خاریئی دجونام ضروریات پر پیدا کی یا اللہ دین خار جوڑ کے اگر چہ بلد کل کل قرآن کی خالص مکی تم ہوئی سورہ اعراف کی رائی والبلد الطیب قدرت والا مانا مراد دا دا دعا اللہ تعالی قبول اکڑا لگا مدپس جو رحم رال یو قبیلو د تهولی دي چې مارغان ګرځي دیوی دا مارغان خو بغیر د اوبو نه نه ګرځي د تبو بوې شرطا هغه مړه دې مل کې وبس کوي رال چې وې کتن آب زمزم وانتا حاجرا رجلا هغه ته دی ویلې مونږ د دې رکیو هغه وته دې رکی با خو بوبو کې وساسو اختیار نه خو په زمانه وی ندی گنا خیر دے اسی بہ خدرا کہ او در کوم دیرش وللتا بس اسماعیل علیہ السلام لے بیا خو آدم کو ہاں یو وعدہ شو بیا بلو شو بلد کنے جوڑ شو بیا سمودا پس بیا ابراہیم علیہ السلام بیا را گئے وی قتل بلد کنے جوڑ شو نو سورۃ ابراہیم پنجہ دیر سے یاد کے الدا اس دعا بل شان شوا جس قال ابراہیم و رب جل حاضل بلدان حاضل بلدا الدوی الف لام داخل کر یا لا خار کو جوڑ شے وہ سامی نے جوڑ دی دا دعا جدا جدا اوقات دی آمنن بارے فائل دے بمانے زامنن مخیم دا آمن تیر شوا صفت دا بیت اللہ و صرف بیت اللہ دن و بیت اللہ بار آسے سبب دامن دے اور دامنن صفت دری ٹول خار دے خار دے مراد دے حرم تو تکرار ناراضی پڑے گی اور دارے آمنن دارے شدت دے احترام کے تعظیم کے حج کی اللہ تعالی و تاد امن کی امن در کی عذاب ہے نورم پائے کہ امن شرے
سوک ظالم پہ قبضہ نہیں شکولے قیامت دمخ کے خصب پکے ناراضی زلزلی پکے ناراضی دنیوی عذابوں نے پائے بان ناراضی قات لوٹ مارم پائے بانے ناراضی مفسرین ویدا سے آمن دے پکے فطری طور سرا جسپے اوخار یو زیکے انو یو بلن نفرت میں نہ گئی کار کے نہ تختی کار مرغی دے انسانان نم نہ تختی تنالو ایدیکم و رماحکم درم دعا دادا ورزقا لهم من الثمرات خوراک ور کے درے وسیدن کلان مختلف غلونا ثمرات مکم العام غلج صرف میوے نہ ڈوڑے بنو اس ثمرات بھی ٹول سیزن تا میوی او کا غری ددی دے وسیدن تدا ہم ور کے ادای اولی و دعا او خزق شال تا اوس شین نو گان او بوادن غیر زی زرعین دا سی وادی دے شای خور از سر اڑو کروند نہیں شکولے اس کا انت چاونی کری نہیں دے بس جان ول خور راوڑی بس جان خور نہیں بس ونی تی جوڑی کڑی نو و قالو من الثمرات دا دعا قبول شے نا سورت قصص وہ پنوس کے راضی التوی دا اللہ دا ہر طرف نہ اللہ رزقنا اور کئیم اور قبولیت دے اثار خکاری اسم ہر قسم میوی ہر قسم غلی اغبائے کی ہر وقت ملائے گی مکہ نے دا دعا قبول شیرا سورت قریش کے راضی اطعمہم من جوع خوراک کی اور گڑے دلو گنے بچ ساتھ لیے کوئی ابراہیم السلام دی دے کی یو تخصیص کی پخپل اجتہاد مان دی چال رزق ور کے من آمن منہم باللہ والیوم الاخر سوک چیز اہل بیت نے ایمان لری با لاؤ پر دوسرے سے ایمان بکی اول آخر دی ایمان ذکر کر من آمن بدل راہ لہونا دا اصل کی دو دیتے سمبات ہوئی مستعد کی کر مخ کے اللہ تعالی اوے جہاد ظالمان تن اور کم نقیاس کو بایا مانے جہاد ظالمان تن اور کی نو روڑے سے لور گئی ذکر ہے خوراک کے تنوی استل لیکن مشتعد چرا میں شم مصیب ہو نہیں کرا کلا خطائش قال اللہ تعالیٰ فرمائے ومن کفر دیتا فی تلقین ہوئی دمخ کے نو فعل روالی دل تبے کی دی وارزق من کفر دا مانا روزی اور کم زائی شادہ چی کفر اکڑی ویم سکتا ہوں دو دنیا نعمتوں نے دی اللہ تعالیٰ کافران لم ورکی سنگ و ارکم فومت ہو قرین سو ماسر رو الی عذاب النار زبا غل فیدی دنیا اور کم سلگ و زمانان قلیلن دانے چھ مطان قلیلن نا قلیلن مانے زمانن قلیلن ولی کش پیت کالی کولا کالی و کسل کالی خدا لگ دی کنا پا نسبت دا آخرت دا مدب نے چھ سامان دنیا والے لگ ورکم لگ ہونا یہ لگ ڈیرو اور کی کافران نرمال داری لیکن ویا پزور ابوزم عذاب دا ورتا استراسی یو سڑے پزور بوتل مجبور کول قرآن کریم بلدے ایلی سورہ تور کے یدعون الی نار جہنم دعا پا دیکھا دیکھا با جارم تھا بہت دلی کی پا سٹھ کے بولے دیکھے اور کئی زور بے بوزی استراز پانا دا طریقہ سور زمر کے مرادی دی بہت شڑی رشی سیقہ یو ای آیت کی دارے اگر چلی خوابانی خوالاوے بزور بوزی وَبِئْسَ الْمَصِيرُ بَدَّ زَيْدَ وَرْغَرْ زِدْرُ دَا جَهَنَّمُ
المسیح سر المرجع ما یسار الی چاہے تا ورگر زیدل کی سڑے عام طور بانی اوزے تا ورگر زی کنا شپی لگر دی آرام لگر دی دیری لگر دی فاغا خود زان لگوری کنا وہ چلی داڑیر بد زی وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ سلو رمایات دے مقصر متعلق دتو عنوان سے دا دعا ابراہیم ان وقت البنا دا دعا اصل کی اسو دعاگان ذکر کی درے دعاگان دا یو دعائے ذکر کی پوخ د بنا کی چ ابراہیم علیہ السلام گورے اللہ تا محتاج دے او بیانی پدی کی آغا طریقہ دا بادے دا بیت اللہ در دو نفس واقعات ذکر کی ترتیب نو اور کی مکویلی چی بیت اللہ منگا مصابہ من جوکڑے دے اسی ابراہیم علیہ السلام سنگ جو کرے طریقے سرا یرفع ابراہیم القواعد قواعد جمع قاعدۃ النہ بنیاد تو نن القاعدہ والا القاعدہ ولی ہوئی القاعدہ ددی بل نے دیو تو بنیاد پرس ہوئی بنیاد پرس داغ سر مناسب ہے دا بنیاد پرس خلق دی اب بنیاد پرس و مسلمان ہی کا بنیاد بنے اصول راٹنگ گئی نہ قائد جمع نہ قائد نہ بنیاد طے لکھی نہ باد دفارہ دا دیوال دفارہ لان دی بنیادی بزم کر کے دیکھ بیا دو قول دی یو دار بنیادوں نے ابراہیم علیہ السلام کے خول دیوالوں نے پیوربان اوشد کرل مانس زاڑ بنیادوں نے نو دویم قول دارے شنا بنیادوں نے دمخ کے موجود ہو پٹو اللہ ابراہیم علیہ السلام تاو خوزل اس بوانا علی ابراہیم مکان البیت این دا معلومی زیورتاو خوش ربیت اللہ زوڑ مکان دار ہے زاڑ بنیادوں نے ہو نو دے رائے بنیادوں نو دا پاس ہے دیوال اچھتا ہوں نو دے تو یہ رفع القواعد تب کلام کے لئے تو مجاز ہوئی شیخ الاسلام تا نحج الکلام ہوئی چکل پورتکو ابراہیم علیہ السلام بنیادوں نا بنیاد بزے پر گیا ہونا پورتگی پورتکو دیوال کی گا مرادار پور تکو لے دیوالو نا پبے پو بنیادوں نو باندے مطلب ادا ہو خدا کنایت خلق ہوئی جی منگا بنیاد روچت کوئی دا غرض کرے چی اصل دا نو روایت سرم عالمی روایت دا امام بخاری مسلم اور روایت کی رانی چل بنا در مسجد حرام ودم بنا د مسجد اقصا مابین کی سلویخ کا لگی اس دے کی جب بنا ابراہیمی والے اور بسی بنا دا داؤد علیہ السلام سلیمان علیہ السلام والے دمین کے بزرگوں نے کہا لے داغی جواب داؤ اتام حدیثین کے اشارہین چدا بیت اللہ و مسجد اقصا اللہ اول پر ملائکو جو کڑی ملائکو دے بیت اللہ جوڑ کے بدغ زیں بسا زیں ندی جو کڑے سلوی خال پس ہوتے ہو سے مسجد اقصا جوڑ کے معلوم دا مخ کے ملائکو جو کڑے بیا اور پسی تاریخ کے راضی کہ بیا آدم علیہ السلام ہم جو کڑے ہیں بیا شیس علیہ السلام ہم جو کڑے ہیں بیا داؤد علیہ السلام پر زمانہ کمبازی جو اٹھے بیا ابراہیم علیہ السلام جو کڑے رہے بیا بنی جرہم جو کڑے رہے ولی کمزوری تھی دا بکا بیا مشرکین عرب دا نبی صلی اللہ علیہ
جون کے جوکڑے ہو نبی باغ کے لال نبی شے نو حتیم تنائی کٹ کا حتیم پیسے اور سر کمیں حتیم ہوئی کٹ کڑی شیتا بیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہ زمائے رات دارا کہ بیت اللہ جو کم پہ قواعد ابراہیم ہو لیکن سارا قوم نئی نئی مسلمانان دی دی و فتنہ دی جوڑا کی بیا قریش نئی نئی مسلمانان شیو کا نو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تصرف کرے پہ بیت اللہ کی نو دی خلق بوئی رضا نبی مونگا نمن تو اگو رضا بیت اللہ سر اللہ بھی جوڑے کی دیسی جرو فتنہ و پیدا شیوہ امام بخاری وی کل کل سڑے مستحب شی پری دی د پار د دفع د فتنه دا باب العلم کی ذکر کری دا واقعہ سمان را او جانب ہم جائز یو بل ہم جائز لیکن یو جائز یو طرف کا تکین وان تا دی فتنہ جوڑی مکو اپ جائز کار کا ہوتا پر یو دن ٹیلی فون کرے دیو نا زرا غلے مو ایدو ریاض نا لیکن دلتا بنا پر عادت زب پر سب تو رموز کو من خلق للوی فتنہ را تا جوڑا کرے میں خود تم فتنہ جوڑائے گا تو سب تو اسے رموز کہے پر ٹھوپے کی کہو گا نو خلق بستا اثر الفت پیدائشی میں نور مسئلے بکے ہوتا کہ ہم اقل سڑے آسی مسئلہ میدان تراولی میں فتنہ جوڑے گی زو اداکار دلیلن للجواز کون دلیلن للجواز دے اوسرے کی جی خلق دا خبر امانی بری کدو کارو نہیں کلی چی نوی خلق کی نائی دا پارا دار آیت پکار مار شامخ کے بل کالو یوزے کہ پلانکی مولی سے دا حدیث پیش کو اور پتہ رد کو اور پخبل احمد چی دا مسئلے نہ دی پکار دے نہ فتنہ جوڑی اور دا حدیث پیش کر نماز ٹکی ویلی اپائے کی ویلی پائے حدیث کے چا کسان چ نئی جاہلیت والے نئے نئے ایمان راوڑیا ات دا مسئلے مکو ہے منہ خود متبین سنت تے کو کہ جمعہ تشاد تے کو دا مسئلے اپ نئی مسلمانان نہیں کر اور جمعہ والے دا سے خلق ہمائے چ اعتراض کرو موت دے کے جواب ہو من خو نئے خلق زانو دے زڑو مسلمانان ہوتا ہے وائی کہ اتباع سنت تو کہے ادا پتر ہم تشکل یوم مسئلہ بالکل خورشی خلق تا منی اعتماد دم پیدائشی خلق پتاوانے اعتراض نہ گئی آو کہ پکار ہم دی چھتے یو جائز سیز بانے دیر پار عملو کی چھ خلق تے جواز معلوم شاہ کر کا غورا نہیں جابر رضی اللہ عنہ صحابی صحابہ دی تابعین نے تو خلق مئی اعتراض میں نے کہی کہ اگر منس کو ارادہ ہے منس کو نص جامع ساتر وغیرہ سے اور سر واغے گڑوان کے سودل ہے اور ساتر ازان نے چاپے رکھا ان دیو کو یہ سڑی اور تے گور جامع دل تے یہ خیلے گور پیو ساتر کی منس کے وتے لے دادے پارے شساون تک خمقل سڑے ماوی نہیں چ پتہ ہو تولے گی چدا ہوں جائز دے چ نبی سلام آقا پیو جامع کی منس کرے دے ادے ہوئی بے پٹکی نے کی پٹکے کم دے ہوں یو جامع کی منس کا نکلے چ چا پتہ اعتماد آقا وقت کے بعد کار کے دلیل للجواز چ خلق کو پتہ ہو لگی نو دے دوارو کی جدا جدا محلو نہیں حدیث تطبیق بدا سکے بعض صورت ابراہیم علیہ السلام دا رسول اللہ علیہ وسلم بناو نکڑا زبیر زلان ہوئے زباو کم وہ اکڑا دا عبداللہ ابن زبیر حجاج بن یوسف رائے و عزت عبداللہ ابن زبیر بنا نمنا منا و نڑولا پتی طریقہ جوڑا کڑا شکم اس موجود دا بیارو سو بادشاہان لال منصور اور رشید وغیرہ حقیب امونگ جوڑو دا زبیر عبداللہ ابن زبیر پتر امام مالک رحم اللہ علماء اور تیز اللہ دا کورنا ملعبا ما جوڑا ہے
ہر بادشاہ براجی او وسلہ بھی کئی پری دیش بری حالی اسے مرمت کا ہے نکل سے پور تکو لے ابراہیم علیہ السلام بنیاد نہ دبے تلان و اسماعیل علیہ السلام وہ اسماعیل بھی جدا تفکر وہ لے اصل رفع کو لگ گٹھی آکی خوری ادب و سرطان کو گٹھی بے اور کولے ربنا تقبل منا انك انت السميع العليم دلی دعا مخ کی سرا ست ترکیب دے سمنا سبت دے جلالین وغیرہ وی دا حال دے ما قبل نہ نو حال خالے کی ریشی انشاء خو حال نکی اخبار بد جوڑائے یقولان ویل باد ابراہیم و اسماعیل رب زمگا قبول کی زمنا زمدا عمل حال شخ نبال بے علم مدارا شی بسایب دڑا گئے کلی کلی دا دلی شو پری بانے شی پار عبادت پس دعا پکار ولی بی پر عبادت پس دعا اکڑا منگوائی نحو ہوتا سل درزینا جلالین وغیرہ ویش دا حال ہے نو زمانہ دا حال کم وقت کی زمانہ دا حال و زمانہ دا عامل دا ذو الحال یو شے مقارنہ کی پو کم وقت کی چدا رفع کولن پاغا وقت کی دعا غوختا ہے نو رسو نو وقت ہے ادے دینو کلیہ ثابت ہے کلیہ شو دینو خوار ثابتی گی نا انکا انتا سمیم العلیم دے قمق لو گرا کاری کتاب لکھی خیال نہیں شرب بل بم سوکھ مولائی زمانہ مخب ہوئی بس خلق دھوکہ کی بولے وایا دھوکے خبر ہی لکھے دعا سرائے نگان تسمی العلیم دا فاصلہ ذکر کی دے تو فواصل ہوئی فواصل الایات حد سدائے مناسبی اور دارے پر طریقہ دا توسل قرآن کریم اول وسیلہ دا خو لینا کہ وسیلہ کوئے بالاسماء و صفات دا اللہ نمونہ دا اللہ صفات چرے پہ وسیلہ کے پیش کوئے و دا اصل وسیلہ دا رس براجی سورہ عراف کے نمگستان اول وار یقیناً تار سور پار سوان عالم و میم سمیع مراجے کی معنی دا قبولیت دا قبل زکستان واڑ ادم بحال عالم چمگ بخلاص سر واڑ و کنا منگ عاجز و محتاج میوں دا بہتر وسیلہ رب دعا کی ربنا جلنا مسلمین لک و من ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا و تب علینا انک انت التواب الرحیم دا دویم دعا دا ذکر کئی اگر چھ مکہ ترتیب کے ادرے میں دعا دا تو مکہ دے خار دا پارے دعا وقت ہے بیا دا قبولیت نو دا ادرے میں شپائے لحاظ دے دعا چھ مقصد دے تصبت دا اللہ پا دین مانے اجاری کول د دین په خپل اولاد کې دینی مرکز خجوڑ کا دینی مرکز ٹک دے اسڑے او مرکز جوڑ کی فاصلے سے زبان صحاد سرائشی او مرکز سے نبادشی او بیا مرتد شی خراب نشی کرتا یادار یہ رس پا اولاد کی غلط خلق رائشی او مرکز خراب نشی ذکر دے دعا تو ضرورت دے دعا تو سب ہوتے لنفسی وللاہل داول تثبت خپل کے مناصر تثبت دین مراد دے بیا دب دار چار دعا چکین ربنا ربنا پکی بیا بیا وایا بیا بیا عاتب دا دعا فمخ دعا ذکر وجعلنا ویلی وجعلنا مسلمین لک اسلام اغین قیاد تابداری کامل
ابراہیم علیہ السلام اسماعیل کے خود مخ کے نشتہ کا خوب اخلاص سر بگشتہ ہے، اخلاص عمدے اسلام انقیاد و تابعداری من ظاہری و باطنی، لیکن دوام و تثبت دغواڑی نو جالنا مانا اگر زیم گا ہمیشہ سوم اگر زیم مسلمین لک پورا تابعداری کا ان کی آئے اخلاص کا ان کی تاتا ہمیشہ مگا پتا کامل انقیاد اخلاص کے ساتھ نیواز مگا ناو ومن ذریت ناو مطم مسلمت اللگ او دا لاز زمونگ نای اوڈالا شایتا تب اخلاص کا ان کی ورمخ کے من ذریتی ویلو جی صرف دے ابراہیم اولا دی نو پائے کہ بنی اسرائیل داخل ہو، ابراہیم علیہ السلام اولاد کی گا در ذریت نا نان مراسل اسماعیل علیہ السلام زماں د اسماعیل پا اولاد کے امت مسلم راولے جوڑ کے داشر ما سواد عرب نہ بلسوگ نری بیا بنی اسرائیل تنوع تلبار ولی بنی اسرائیل اگر کل ابراہیم علیہ السلام نسب دے خود اسماعیل علیہ السلام نسب ہونے کا ذکر ہے کہ خاص آمراد شل کہ اولاد اسماعیل علیہ السلام کی اولاد اسماعیل تا عرب ہوئی گا نو پائی کی غواری سو امت مسلمت الگ امتن راضی دا اما یا امونا اما یا امو لکھی اقتداء تا امام دائن محفوظی امت چا تو لیا جماعت تیر چا تابیداری مانا تابیدار ہے پکی دا خسری تابیداری دا غلط سڑی وہ جماعت منقادت امت وی لکھی قرآن کریم کے امت یو پنزوس کرت رالے پر نہ مانیو امت جماعت مسلمت عموماً ویلے لکھتے یاد کی دویم امت جماعت الانبیاء تویلے دریم جماعت تابید نبی صلی اللہ علیہ وسلم تا امت ویلے کی امت الاجابت سلو امت دم سے جماعت تیش دعوت کو ان کی خیر تھا پنزم امت کل امت تق جماعت تو ایک مسلمان ہو کہ غیر مسلمی پگم چرے امتن کل مدتن تو لا امتن معدودتن من مدتن وم امت کل کل امام تو ان ابراہیم کان امتن بمان امام اتم امت کل ملت حقت ہوئی نہم کل ملت باطلت ہوئی دل ترے امت مسلم دل زم اولاد کی راسی جماعت تو کر رہے مسلم دل لگ چاہ خاص تپارستہ اخلاص کا ان کی بھی اس شرک سر نے کہی ادر دعا تو صورت حج کے میں اشارہ ہوا اتاو یا کہ اصر و سماک مسلمین من قبل و فی حاضہ التقد توجیر یودار سما ضمیر ابراہیم السلام تراجے ادا سہل ابراہیم السلام ساس نم خیر اس میں صفتی سلم خیر المسلمین و سکی برے قرآن کے عہد دینا مخ کے مخ کے مخ کے داؤ چرت ہے دعا گوخت کا بیا دعا دل تب قرآن کی ذکر رہا مسلمین پدے بانے امت مسلمے ہوئے کہ مسلمین خصیفت تھے جماعت دے جنوں بے نے امت مسلمہ کے رہا بلوارنا مناسکنا وتب علینا دل تو اس پر دعا کی دان سرا اولاد جمع کرن جمع ہوئے ارینا اراد کو کل ہوئی فضل و تبصر گمان نے اوکل اراد میں لکھی تعلیم تھا تعلیم اور کور
مکی صرف دا عقیدی ذکر کے اسلام اصل کے عقیدہ وا حدی کو اس دا اعمال ذکر کے عبادات مناسب جے جمع دا منسک دا منسک اصل کی ظرف دے اغزہ تویلی کی جکم نے قربانی کی للہ بنے کمل سرا کم زے کی چیز تقرب اللہ کی پزر سری مانز سری طواف وغیرہ سری اگر سے لغت کے منسک ہرا زے دی جے انسان آئے تذویرہ جی عادتن کل کل منسک بلغت کے وینزل تو میل کی ایسا مدل تاول مانا مراد دا مناسک سی معالم الحج طواف و سعی عرفات مزدلفہ وغیرہ بولے حج پر تفصیل سر یاد ابراہیم السلام نے شروع ہے اگر جنب سے حج مخ نہ ہو ناگے تو یہ طریقے دا حج منتدا ہے منگل تعلیم را کی کل مناسک میری جنب سے مذابح زید زمان دا قربانوں طریقے مناسب کلٹو لے بادار چتائی خبا صورت درنا کی ماند خدلسی بواہ سرا نظائر دار چل اللہ تعالیٰ بواہ سراغت مناسب کھولی کا دری ٹول سرا ایمان مشتر عمل مشتر وہ توبے تو محتاج دے اور تو والے نام مونگ بانے خاص خاص مہربانے ہو کے تب کے مکھ تیر شو اللہ نے تعبد سے رجوع بیر رحمت مرارن رحمتوں نہ مونگ بانے بیا بیا ہو کے دے تو یہ تب آلے مراسی توفیق د توبے توبہ مستزم د پاک د گناہ نہیں چی ابراہیم السلام سر تو گناہ خود کو یہ تو نہ داو تعبد دے ہر یو محتاج اللہ تعالیٰ تھا استغفار و توبہ و استعمالی دلت فاصلے سے رہے ان کا انت تواب الرحیم دال تب سر متعلق سے یقیناً توڑے توبے قبل بدعملوں سڑے کی توبہ واسی تھے قبول کی نبیاؤ کی نبیا توبہ واسی تھے قبول کی بار بار نور رحیم اور رحم کو ان کے بچکون کے میں نے گناہوں نہ ہوں ربنا وواسفیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم دا سلام و دعا علی ابراہیم علیہ السلام اور دری تعلق دے دا مبعوثیت دا خاتم النبیین صلی اللہ علیہ وسلم سرا دا علوی مقصد بے مقام کی کعبے گور جوڑکڑے توحید دا پارا آخری نبی دا پارا دعا بہت لیا دعا خوا اللہ تعالی قبول کرے وا یو قبولیت یو دائے واقع کولی نو تقریباً دو ذرا کال مخی دا دعائیں غختلے ہوا اوست رے وجود ترالا پا دعا کی نو میدی مکہ ہوئی جماعت دعاو کا قبلی کی نا او بشی کا نہیں سب تشی اللہ او غاری دعا دے قبول ہے او بشی دل تسنگ دعا غاری یا رب او بعث فیہم فیہم ضمیر سے آتا ہے ذریتنا تھا ذریتنا امتن مسلمتن ذریتنا سو کو اولاد دا ابراہیم اسماعیل اور دغت امت مسلم آئے منگوے جو اسو کو آغا عرب دی کا نداریں گے سورت جمعہ کی آیت امیین وی دویمات سورہ جمعہ و بس فی الامین یا اللہ پر امین کی رو لے گی امین سے نہیں آسی امیان مراد امین عرب کا بی کتاب خلق
ندافیہم پر ضمیر پر بنا باندھے دلیل دے بڑے بانے چے رسول اللہ صلی اللہ علیہ وسلم عربی دے کہ اللہ دی گرو لیں گے بڑے عربوں کی اور خاص کر اولاد دے اسماعیل علیہ السلام کی سو گرو لے گی رسول ہیں اور رسول صفت در رسالت عظیمہ بکی اسنگ بھائی مین ہوم دری دنوئے نہ بھائی دری دجنس نہ بھائی عربیت خوش ہو پفی ہم سران مین ہم سے شیش ہو مین ہم شب شریعت یا اللہ دی بشر دی ندیم بشر رو لے گی دادری صفات ذاتیہ نبی شل بڑے دعا کے ددر اور ایمان روڑل فرض دی فی ہم بانے بھائی ایماندار اوڑے سے نبی سلم عربی ہوں رسول مان ایمان روڑے شاہ رسول ہوں من ہم بانے بھائی ایمان روڑے شاہ بشر من نوع البشر کنز المال کی میلی من ہم نہ مراسل نو من البشر دابو رضی اللہ عنہ روایت راوڑے دیو جنا روح المانی بیا پو سورت آل عمران کی لکلی التج کمایت داسی راضی شدی آیت کی دا ثابت اشوا در خبریں نکچر سوک پر ایک شک ہو کی یا انکار ہو کی یا وکی یو سڑے شک کی دا نبی سلم پا عربیت کی یا انکار کی یا یو سڑے شک کی دا پر رسالت کی یا انکار کی یا سڑے شک کی دا نبی سلم پا بشریت کی یا انکار کی نو دا سڑے منکر دا قرآن کافر آلوسی روح المعانی لکی دا وواسفیہم رسولا منہم خدا تخصیصات ہم دلالت کو چدنی مصداق بل نشتا ما سوال رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاتم النبیین دا عبداللہ ابن عباس نے روایت دے چھٹو لمبیا دا بنی اسرائیل نو ما سوال اللہ سنا نوح علیہ السلام ہود علیہ السلام شعیب علیہ السلام لوط علیہ السلام ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام اسحاق علیہ السلام یعقوب علیہ السلام اور محمد صلی اللہ علیہ وسلم دا بنی اسرائیل نے نو دا آخری رسول نے دد کارون سے درے کارا یسلو علیہم آیات کو یعلمہم الکتاب والحکمت ویزکیہم یودار بیانی بفری بان آیتون استام دویم دا تعلیم اور کی دی در کتاب و سنت دریم دا بی پاکی و دیل را پخودن دا عذاب و دا قیدون دا دری کارون بدا نبی کئی دیتوی اعمال النبوت دا دا نبی کار دین دا دا نبی دا وارثم کار دین وارثان نبی دا درے گڑ ذمہ رہی دی دین دے شاد دپا رہا دیت لونا تلایت لونا نفس تلاوت دلتنے مراد ذکر چی علیہم ویلے دا تلاوت پس لکی چی علیہ رائشی نمانا بلتا بیان اول بیانی بدے پدی بانستا آیاتونا دا اول طریقہ ہی کہا اول چھتے ہم ملک تلاڑ چی ادھا ہم مدرسہ نہیں چی جوڑو لے داول و بیان کے بیان زیب و زیب و گرز گئے ہاں تد انبیاء و طریقہ و زمد نبی عمدہ تو وہ تبلیغ کے دعوت بکیں داد نبی اول کار خدا خلق یو ٹکی ہوئی بل پٹ کی ہاں چاول کار دے نبی صلی اللہ علیہ وسلم سو دعوت و بیان وہ دسیشی نرسیشی نوئی بیا فضائل اعمال اسو نہ نہ آیات کا قرآن منے ہوا ہے بیانی و فریبا نسایاتنا نصاب تبلیغی نصاب سر آیات دا برسی دا بر طریقے نصاب تبلیغ سر قرآن
کل دی ہوئی مولا طریقہ کھولے زم بھائی کتاب کے مایا تو نشتا کا نوایا کتاب ولے نہ داخلے سے ٹول آیا تو نہ آیا تو نہیں ای زرم سے جان دے کہ آیا تو نہ پکیش تھا نو اگر والے سے ٹول آیا تو نہ آیا تو نہیں کن آیا تک وہ دا اسنے چ لکل بھائی دا بیان ہے واقعی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو قرآن بیان کرے زگاغت مبلغ اعظم ہوئی دائی اعظم دو امکار سے عالم امال کتاب والحکمہ ترتیب اندہ سے جوڑی گی کل شتن وطن تلڑ شے تب بیانو نہ کہے زی پزیبا دعوتو نہ کہے سمر گریب پیدائشی دخل کو بس توجہ پیدائشی نورا بشی ساتھ تالیبان بشی بھی آگا پھر ہم تو سبق پایا مدرسہ میں جوڑے شی کا دس مدرسہ جوڑی گئی پدی مدرسہ کی وہ نصاب سے یہ وہ یعلم من کتاب والحکمہ تعلیم اور کی دی دے کتاب اور سنت ترتیب امدا تعلیم بکار دے دے پارشی داشت مرگری کلکشی اور دل پکارے سے نور مرگری راضی دینا سیرابی کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کارو کو مکہ کے لگ لگو لیکن مدینہ کی بھی سما دسشوا دا مدنی آیا تھے مسجد نبوی مدرسہ مسجد قباء مدرسہ نصاب تعلیم بکسو الکتاب والحکمہ جا الکتاب دے القرآن دا نصاب تعلیم دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم معلم اعظم شو معلم اعظم حکمت لفظ قرآن کریم کی شل کرت راغلے وہ مصداقات باندھ لے چاہے حکمت کل کرسو یا سنت تفسیر القرآن بالسنۃ دار قطادن نقل لے امام شافعی رحم اللہ رسالہ کی پریوانیتی رقوا اللہ نقل کری الرسالہ کہ واقعی دل تبس دامان مراد دا سنت دل چی سنت شرح دل کتاب اللہ حکمت کل نبوت توئی حکمت کل فام قرآن توئی نورم دیر معنی جلدم ذکر کری لیکن رسول حکمت راضی نابو حیان تقریباً دوش معنی ذکر کری دیر معنی دے بار صورت دے کہ مراد دائنا کہا رہی ہو تعبیر کے اور مراد بسی شرح دا اللہ دے کتاب پا حدیث سرا دے دال حکمت ہوئی حکمت آئے تو اولی ہوئی حکمت اصل کے باری کو خبر ہوتا ہوئی کا بقائے قرآن کریم خارخ خارخ خبری کہیں اور حادیث والا باریکات بیانی سری احکام دی حکمتوں دی اخلاق دی طریقی دی جزیات دی اگر شرح حال قرآن کریم رسو راشی لے تبین للناس قرآن و حدیث رے بس دام نصاب درس دے ٹک دن نہ ہو صرف تبیا عجمیان محتاج دی کریں دید پارے سے قرآن پیزدہ کی حدیث پیزدہ کی نور علم فساد و بلاغت آئے تو محتاج دی علم اللغت تو محتاج ندار کے ذریعے پشارہ کے علم اصول الحدیث راضی اصول تفسیر راضی اصول الفقرانی فقات و استنباط تک اندر استنباط کا احکام کل شف اسگار ڈیر علم استاب مخ کے خدا مقاصد نے مقصد دے الکتاب والحکمہ اب فدی کے استعمال ہے گیا دریم سرے و زکیہم دانوی بادری تسکیہ کی پاک اول بکیم دے تو مقصد الامرین دا قرآن دا تبلیغ دا قرآن دا تعلیم آخری مقصد سرے تسکیہ صفائی حاصل اللہ عقیدے دا اعمال و دا اخلاق
دازی ماری رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادا کرے رہا زکاغت ہم مرشد اعظم میں لکھی مرشد اعظم تسکیہ جسو کے ہیں تو ارشاد والا ہوئی ہاں پیر سے بتانا ہوئی آپ دم نہ آئے مرشد ورتا آیا تسکیہ باسل کی ہوئی لکھی پاک قول ہوتا اور زیادہ قول ہوتا زکاتم ہم ہوئی کہنا تسکیہ مدخصر ہے تو شرک اور کفر نہ ادبد اعمالنا ناکار اخلاق نہ پاک قول دالوی مقصد دے پو قرآن و پو سنت کی قدری دے یعلمو سر بیا سمو منافعات دے یعلمو کدارا نغل سر ناتی کی اشار دے بیا پائے کی عملی طریقہ خودل نبی صلی اللہ علیہ وسلم پا تعلیم نا کتاب و سنت پسی سچے کڑے رے عملی طریقے سر منس خودل رے عملی طریقہ مانے او دس خودلے حج خودلے ٹول احکام خودلی ادی تیوئی ما تگورے سلو کمارا یا تمومی مسلی دی تیوئی خضو انی مناسک اکم زمان مناسک دا حج زدکے کی دیشی جبل کا لماوی نہیں نہیں بیا طریقی اور تقولے گا داریں گے تذکیر کی رائے خپل نفس دا محبت دا دنیا نہ پاکول نور خلقوں دا غفلت نہ پاکول دا بغض و حسد و تعصبات نہ پاکول دا غلط اخلاق دی دا جاہلیت نو داریں گے پا تذکیر کی بیدا دا طرف اصلی اوراد اسکار و دعاگان پا ہر حالت کی منتے یہ دعا خولی دا ذکر خولی سمالے پاسے گی جماعت تزی بار روزے کور تزی بار روزے ڈوڑے شو روکے بس کے جامع گوندے پورا دا ہر حالت کی سزی کرشتا کرن دی اسکار و خود دل ہوتا توجہ اللہ ہوئی اللہ توجہ پر اس طرح پیدا کی دے ٹول علم تویلی کی تسکیہ یزکیہم دلیل شو بھری بانے دا تسکیہ رسول اللہ علیہ وسلم کڑے دا صحابہ کڑے دا کل کل ویر صحابہ کرام نے بیا تغصہ پری بانے چی ون نسال کل مسلم کل بیا تغصہ پری بانے چی شان بس سوال نہ کہے نائی مرخط شابق پری ہوت سوال لے نو خط بول کس شو پخپل ویر آغاز شان سوال نہ کہا دادا سے خیصت تربیت صحابہ اللہ اور کڑے دی تب شریعت کی تسکیہ ہوئی خلق روس روس سرالن دانمون بدلول دے اتباع میں بدل کے پا تخلیص سرا کنی اتباع آئے تو آتو اقتداء آتا دلٹ کیوں قرآن کے دی بکی تخلیص کیا ہو ندار یہ تسکیہ چلیدہ اصلاح النفوس علم النفس بہت ہے متقدمین نور سو بکرا علیہ شنا ددی نم نے تصوف نم ولا بدل کا من گوائے شرعی نم نشو بدلو لے کہ وہ تصوف ہم داسر و داسر ہے داسر ہی ولیکن وہی بہت تسکیہ بیا بتاؤ ہے تسکیہ دا نبی مقدم دا پر تسکیہ دا پیران بائے لڑشی پیر سے میں نے بیعت کی اغوتی زر کر تب درود ہوئے اور زر کر تب کلمہ نے استغفار ہوئے سکار سم بے اوزگار نے سبق دم نہیں اوزگار اور کم چی نبی صلی اللہ علیہ وسلم مرتقولی کہ دا سل کر تو آئے اور دا سل کر تو آئے دا بل دریش کر تو آئے دا فلان کی کر تو آتے نم یرشی آتے مپادشی نم گا وظیفے سے کچھ دن بھی وظیفے نہ پاتی کی ہے دغد ارشاد طریقے غلط دی اور تعجب ہم دے پڑے کتاب دے خلاصۃ الفتاوی مشہور کتاب دے حنفی دائے پیوس دری صفحہ اول جز یا دری سو آتا ہو یا سلورم جز پائے کی گلی کہ من اتخذ شیخا للارشاد والهدایت
او ازوال کچا یو استاد دی لونی چرے او زمانہ ارشاد و ہدایت کی پیری برا تخین دا سڑے دے گمراہ ا کدی دا پارا شیخونی سی چما تبہ ہدایت د دین کی ما تو علم خین دا لازم دا دس ہونی سکا استاد نصر درس و تدریس وای کی پیر نشتا پیر نیول بری کی نشترے چا جدا دے ارشاد دا پارا نسی تعجب دار فقہ حنفی لکری اور بیا احنا پہ کٹول لگ گیا جی اب ادری بنی میں شتوا بھی سڑے خلاص الفتح والا سخت تقلید دے پار کی وہ دغت طریقے حرس و خلق زان نے جوڑ کری ان کا انت العزیز الحکیم دام نمک کے سلام مناسب یقیناً تے زور اور پار سو عزیز آزاد توئے یو مان دار چ عزت والے دو مانا عزیز مان غالب والا کل شے زور اور پار سی زبان ہے بل عزیز آزاد تے سو کے من کول نشی دخل ارادے نا واقعی خپل ارادہ اللہ پورا گا رسول رو لے گا گا حکیم بیا ذات تے جناب پکاروں کے ایک متو نہیں چھ دو ذرا کال پس گرا اگر نبی رو لے گا پتی کم حکمت کا فریات کے اللہ تعالیٰ دخل رسول درے صفات ذاتیہ ذکر کرن درے اعمال ذکر کرن دا گورا دا قرآن کی رسو بیا درے کرتے بیا راوڑ ہے دی سورۃ البقرہ کے یو سلیو پنزوس کی راوڑی کلش باس قبلی خدمی کما صلی اللہ فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون وعدہ پورا شو کنا دعا قبول شو ارسلنا فیکم دس بیا سورۃ آل عمران او سلسلہ اور شپے تکے پائی کی تفصیل ذکرے مومنان پوری لقد من اللہ علی المؤمنین اس باسفیم رسولن داریں گے سورت جماعت و آیات کی هو الذی بعث فی الامیین رسولا منهم دا ټول آیاتونه پرې درې واړو شپږ واړو خبرو کی شریک دي صرف فیہم کے لئے گنوانات بدل کو مانتا ہے لگ لگ فرق دے بکی یو فرق دے اغدار پر باقی آیتوں تو لکے دس تسکیہ شرح دے علمون مخ کی کڑے دا اور پدی آیت کی تسکیہ رس راوڑے دا ولے دے وہ جدا دا آیت شرح دا بالکل ابتدائی دے پر مسئلہ کی اور دعا کر ابراہیم کار خلانے شرح بے نو پدی کی لحاظ دے دا ترتیب اصلی ترتیب وجودی جو اور تئی وجود کی منگو الاول تبلیغ دے دعوت دے نو بیا اور پسے تدریس دے نو پا تدریس سر بیا تسکیہ حاصلی کر و کتاب و سنت پا تعلیم سر قرآن و سنت عزت کے نو تسکیہ برائش دت ترتیب اصلی ہوئے لے بیا دے جابت مقام نے دریا ہے تنا دجابت پر مقام کے بیائے مقصد مخ کی کرے علم ٹک دا علم اشرف شیرے بے ذات مقصد نہ لے کر مقصد پہ علم کے سرے تسکیہ عمل کا ہے ذکر اس کو بیائے تسکیہ مقدم کرے سے توجہ کہ گورے عمل کول ہوتا تھا وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَن صَفِيَ نَفْسَهُ وَلَقَدِ اصْطَفَيْنَاهُ فِي الدُّنْيَا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ دامخ کی ترغیب روان اصل کی ملت ابراہیم میں زدائے تفصیل ہو ملت ابراہیمی کی تفصیل شو کعبہ دا قبلہ گنل مصابہ گنل زید آمد گنل دارنگ در مناسک ادا کول دارنگ دا آخری رسول
بانی ایمان روڑل دی تملت ابراہیمی وئی اس زجر ورکی آشات چدین مخاڑی بولے مقصد حاصل کی رد پہ یہودیان نصارا و مشرکین مانے کا دیا کہ ایل زجر دے ومن یرغب عن ملت ابراہیم من استفام انکاری رغبا رغبت سلک کل فی راشی بیا خو مینے تو کل سلک عام راشی نمان مخڑا مخناڑی د ملت ابراہیمی نا مگر آسو سے کم کلکڑی اس پکڑی اقبال دان اغا سڑے چرے اغا مخڑو لے د ملت ابراہیمی نا نہ اللہ یہود تا نہ سورا مشرکین تول تبی او کوفان ہے در تول سفیان دین دے ابراہیم علیہ السلام شاہ تغزول لے سفیان نفسهم مکر صفات تفسیر ترشی لے اسواد دایا کا صفحا یا سوق لازمی دے نو نفس او سرنگ اور پسی مفعول راوڑا نو بعض ادائی جواب کی جد صفحا بمانے جہل رے جہل بیا متعدد مفعول تا جہل مانے جہل امر نفسی آسڑے جد پت زان فریضہ نہ پی جنی پت زان نہ پی جنی اسڑے ابو عبید بن سفیان مراد ہے اہلکا زان تباہ کرے لے اخفش وی جنا فی برے کے پٹکے لگا سفیان نفس عمان سفیا فی نفسی جاہل لے ادا جہالت ہے پرے نفس کے دن نہ پروتتے ترپند جاہل لینا مطلب ترپند کما کر لے رہا بے وقوف دے ولی دا فتوہ تو پدوانے لگے ملت ابراہیمی کسی جل لے علت پیش کی دپار در حکم کہ وَلَقَدِ اصْطَفَيْنَاهُ فِي الدُّنْيَا ذکا یقیناً غرکڑو منگا ابراہیم علیہ السلام لرا پا دنیا کی استفائے میں استفائے ابراہیمی اخو یو مخ کی آیت کی امتیر شوا فاتم مہن کے نو پسورت نحل کے دریاتن کے مسلسل روڑی او سل شپک سل آیات دے آیا اسل یویش او سدویش کے سورت نساء اصل پنجیش کی بم روڑی کہ من احسن دینا اپائے کے لکھی تبع ملت ابراہیم حنیفہ واتخذ اللہ ابراہیم خلیلا سورت عنکبوت کے منہ اجتماع اور سورہ زخرف کے اجتماع اٹول لاجم کا آئے تو استفا فی دنیا ہوئی دے استفا فی دنیا نا سورہ عنکبوت کی ہوئی دا ہم دا کہ جالنا فی ضروریت نبوت والکتاب دد نرس و پیغمبری و کتاب پس دد پولاد کے ہو دد پولاد کے دعا کرو من ضروریت ہی کرنا دعا قبول شوا او انه فی الاخر دل من الصالحین ادے با پاخرت کے خام خاز کامیاب نبی کامیاب ہم سے کوئی چیز دے ترازو صالح پو لغت کے عائشہ تھی چننے کا عمل کبھی نو پاخرت جو عمل نشتا تھا او صرف جزا نو پاخرت کے بڑے خام خانے کا عمل کو ان کی بھی دائیں جواب دار کی رائے نتیجہ مراد دا سوال سرے الفائز بالمراد کامیاب چور تو کامیاب پاخرت کے بدے کامیاب ہونے یادہ مانا دائش من جماعت صالحین اسوالحین جماعت سرے دامبیا علیہ السلام جماعت دے پاخرت کے بدے دائی دا جماعت نہیں کرنے سے کامل صالحان نو ددا سی انسان ملت پر خود الخود خمق لکار بیاوی داد دا استفا اب آخرت کے صلاحیت دا پارا وجہ سرا مقصود منگے پر باب کی اصل کی اسلام تعریف ہو اسلام پیش کرو یہودیان ہوتا
اغی لتسروری اسقال لہو ربو اسلم قال اسلمت لرب العالمین دے ذکا مصطفیٰ لے دے ذکا صالحین نہ لے چکل چویلو دتا دد رب اخلاص کوا ہمیشہ دیکھ بیا صبات مراد دے کل کوسا پہ اسلام بانے ہمیشہ دبارا اور بھائی کے ماند اخلاص دا تفویض اللہ کا ندویلو بالکل فی اقرار کرو اسلم تو لرب العالمین ما خمک کے نب اداس اخلاص کرے دے دپار رب العالمین زخویم پریبان اولار دا مخ کے نا ندا سے انسان چرے اللہ دنیا آخرت کی غور کرے دین چرے آئے اتباع پکار اس بیا اعتراض رات ٹھیک تو ابراہیم علیہ السلام دین اسلام لیکن دا زرین چدا دین دے بیا منگ کی راجی کہ دیشی زمگر جدا دینی نورد کی اللہ تعالیٰ پر یہود و نصارا ای و اسلام د کر ابراہیم اسلام دین میں نو بنی اسرائیل کے ولی دا دین اسلام نشترے ادی زمانے کے اگے تبیا ولی مسلمانان نے ویلی کی اللہ فرمائے و وصا بها ابراہیم و بنی و یعقوب حاصل جواب دار ہے اگر خویلی لیکن اس جدا خلق زانت مسلمانان نے ویدہ خددی گناہ ہے یہودیان مسلمانان نصورا مسلمانان دی زان توینا تخدی گنانگا وصیت کرو بہا دا بہا مرجع ہے اگر ملت ابراہیم نداغی تعبیروں ہندی بیا یو تعبیر دے کلمت لا الہ الا اللہ توحید دا ٹول دا ملت ابراہیمی سراولا ہے وصیت کرو پر ایک کلمہ توحید ابراہیم السلام فل زامن ہوتا یعقوب علیہ السلام فل زامن ہوتا یعقوب اول خاص کر رد اصل کے بنی اسرائیل مقصد دے گا نائی دوئی تاسو دخل نکون دا وصیت خلاف کا ایک مختو وصیت بدول پڑے نہ روائے زامن دے ابراہیم علیہ السلام بعد تفسیروں لکھ لیا تو بعض لکھ لی دولس خدم رہی سے بنا تجونے نے سویتی لکھی دولس صرف زامن وجنوبنی و بنی انعبد الاسلام ہم مشہور لکھ لی سے صرف دریو اسماعیل علیہ السلام اسحاق علیہ السلام و مدین مدین چکم بیاباد دا بنما اور یعقوب علیہ السلام خبار صورت دولس زامن دی ٹول تا ای وصیت کرے سنگے کرے یا بنیا دا تفسیر وصیت دے تفسیر ابراہیم ہم دا سیلو یعقوب ہم ویلو چے زما زامنو ان اللہ اصطفی لکم الدین یقین اللہ تعالی غرکڑے تاسل را دین اسلام الدین الافلام احدیلی اللہ تعالیٰ دری دین ساز دپار استفا کرے گا استفا لکھی سو یو شیر آغسل پس صفائے نا صفا دین دے صفا اچکل صفا دے نو غور لے گا صفا دا مانا اس قسم شرک بکی نشتا شائبے دے شرک بکی نشتا رہے ذکر تے استفا ہوئی دا سر دین اسلام فلا تموتن الا وانتم مسلمون مرگ دے ناراضی پتا سو مگر پتا سے حال چتا سو مسلمانان یہ مراد پرے کسی ہمیشہ والے دے اسلام ودی دے لفظ مختصر ہوئی پرے مختصر لفظ کے گورا تذکیر دا موت و مراد ہے مرگ امیاد ساتھ ہے اور مرگ ذکر کی جی مرگ خود یقینی بدی تے اشارہ کی دا مرگ وقت نہ معلوم نو چھن نہ معلوم نو پار وقت کی مسلمان یا کنا دیو جندا سوال دسوگ نہ گئی شری کے
دا مرگ بانے نہیں داخل کر اللہ تموتن مرگ خود سڑی پہ اختیار کے نہیں وینا نہیں دے دے کے متوجہ دے قید تشوان تو مسلمون مانس اسلام پہ اس حالت کے مپرے رہے تر مرگ پورے نو نہ دے راضی پتا سوائے مرگ مگر پدا سیال کی جتا سو مسلمانان یہ نو دا تقاضا کی دا دوام دا حال دا اسلام چھوٹی بنے کے بگیدا مطلب وہ لے کے اوسڑے ہوئی زو یو پینزو موٹ منٹولا دا اسلام نے چھوٹی اخلام مسلمان نے چھوٹی آئی سکے زی اور عرص لذی شرک لذی ہاں دا خیر سیدہ بغیر لا تو کم یو پینزو میں انتباو کم اگر مشرکان مجلس کے عمر گرے شم یا لڑ شم ٹنگ ٹکور بخورم یو پینزو میں انتا خواہ طبیعت بر میں خوشی اب پتہ ہے حالت کے انگامہ راشی رہے مرشی دے بکم حال کے مرش مسلمون کے مر نہ شکا نشاد تشے اسلام لے چھٹی مور کہے پہ اس حالت کے مرگ بدروان راضی نہ حالت اسلام کے وہی کر دلیل و بریوانے سے اسلام زور دین دے دا آدم علیہ السلام نے چکم دین الہی شورو نے بس دیتے اسلام ہوئی استفالکم یہودیت اور نصرانیت جدا دین نہیں سیکھے رہے اسلام نہ علاوہ سیوتی اوزل لکھی او مقام کی سورہ نمل کی راضی دا سورہ قصص کی میں ارادہ اکڑے او کتاب لکھم چہ اسلام دا دین پمو پر خاص تھے مخکنوں تے اسلام نے ویلے کے مادا رسالہ لکلا سور قصص کی او آیت راضی دایت و مخلیکن سور قصص کے مو انچہ دا میں مخل راغے نا کتاب میں اڈو پرے خود دا سب غلط روانے اسلام حضور دین نے دل تم اللہ فرمائے اسلام دے یعقوب علیہ السلام دین دے ابراہیم علیہ السلام دین دے لانتم مسلمون دا حدیث معنی دی میز ذکر بنی الاسلام علا خمس ات خلق دا اعتراضو نے کی چیزا اسلام صرف پیزا بنی آیا ولی ذکر کروئے نور اسلام کی نشتہ حکام حدیو لبیا تائیدو نے کی نا انت دا حدیث معنی مندہ سکو بنا کے خوضرشو دین اسلام دا آدم علیہ السلام نا تر آخری نبی پورے پا پینزو مورو باندے دا پینزو مور شرے دیتا اصول الاسلام ہوئے ولی دا پا ہر دین کیو دا ہر نبی پا زمانہ کیو اور دین علاوہ دا نور احکام فرضیہ شیرین بعض دینوں کیو بعض کی نو کر نئے تا مبانی دا اسلام سے کہوئے مجھے